سلام سلام هم يخاتهم دحنا دخاتهم همين أخاتهم سلامات رو نامير كانت خاتلتي همين أخاتهم فتواتي دحنا دخاتهم همين أخاتهم أنا سلام أملاخ مسكين عندنا سلام نخو سلام تخونا ترتسفو حدثنا أخاتهم لايك شير سبسكرايب مقار بتسوهنا بتسووناهم لها ونوات رأستياتكم أنتهم أي فلين يا أخكرة خاتلتي همين أخاتهم دحنا دخاتهم أنا سلام أملاخ مسكين እናቶ ደክለካትኩም ደልየ ዝረዝረ ኣብ ኮመንት ኣስትያት ሃውኒ ኣስትያትኩም ኣብ ኮመንት ግበርልሉ ኣለኹ ኖርማል ኣስትያት ክወሃኡ መፍትሕ ትገብር ለኻዮ ኩሉ ኣስትያት ሰብ ደስ ዝበሎ ክጽሕፍ ደስ ዝበሎ ክገብሩ ክፍት ትገብር ለኻዮ ማለት መፍትሕ ባውለኽ ለትም ሰባት እየ እና ኣሕዋተይ ማዕረይ ተደሞ ጽን መስልካትኩም ኣና ሕቶት ንብለ ፖስት ኣይገበርኹ ብለ ቃል ዓለም ማለት ፖስት ኣይገበርኹ ሕቶት ንብለ ፖስት ኣይገበርኹ أي ندي زر أي جور خوي تفرت الأول نبأست بكومنت مالتو حنت حفتنا تدابلاتني مريم مالتو أنا فزت أي جور خوي جنت تدابلاتني أقرب أزر أقرب لا تنسالي سلام خي يبزاح مريه كوع سلام مس أخي زياداي أستيات كبكي ولاتنوا شن الدواء غني اللي هاوني مسيكرتاني من تأخي مسيكرتا ولاتني من تأخي أسئلة زيت الزاربي تفترة أودي ويسمع بالنازناتي بزخانة قصللو أقرب إيه تولتني ناشجر أولي أدو أقرب خدو أرحق خرب زي قدس أقرب لك من السلخة أرحق لك من السلخة وأني معري كومنت مفتوح لجبر له ويخا كيف تجبر له نقوم قاشجر زر حد عادة ترجمه خلو تقبل له مانتو بوست دي والخونة دام بوست هادير شجر أولي جن بوست أورخي شجر أولي بيورخي بدورخي أخون حفظ معري مريم أنا مريم دو علي يسدس لني قسخة من نجار بقى قس دس لني جيني قسخة من نجار أيخولي تفطرة وده معولنا خوني وهاي معولنا تسقي معولنا يبهذا زرزرة معولنا خوني نا تفطرة أو تفطركو مس مدح انتيات ولدكو مس مجنز الخاد بهال مس مدح انتيات ولدكو مس مجنز الخاد بهال هامي مسكاتهم مس مدح انت ولد سو بحنت أقات ولدكو بقى تموت لخا تقارد عني تفطرة أو سير خوني داد خد أي ولي تفطرة مال تحواتي معري أنا اللي بدي قال علم هاوس بك أكسل خمن نجار أي خولي بك داد دافع إن سون عندي مثلين بدي قال علم بدي حرقك أشجع قلني إني قطف ودي ديلين إن بك أبحقتهم رخون أنا أفضي كرة خطاتلتي نحل أم يفتح نوخون لي همزنا جوري جزع سرح لخات خلنا مادة جزع سرح لخنا كسر خمن نجار لي كومنت صحف عليه كسر نعمل خام بالنجار كسر خا كومنت صحف عليه أنا كشاعة كلها مهارخ مالتو assignment جزع مزع نوجها وانا حكي ننبي وانا وصنا زمان نمتمهار فلتو assignment يخون ولا منواوي يخون وصخنعة يبهالو قدر تصوع خدو بدليت خزر ترو نحرق جن تيول أنا كسرك أي كسرك أي خليك بحنت عسات رقات نحطك بقى بحنت رقة يود أوا تحرمي مرتيولني ما يتو واي كسر خان بي أشع ود أخري ودنيك ود إيه ود خن بخي واي أسمع لهم دخنكم قاد إيه تمهار أسمع لهم دفر أدري تمهار أسمع لهم دخن يولا حكاس واي إندي لزامت كسر تناجر كسر خي أستوعب خي تناجر خي ودي تأمز دا أتخذ بكوني ندول لنا أنا ممر لهم ها جزء كوركو جزء مقطع وقت فرنا قول لخرام كسخة من نجار أيتفقني جزء مقطع وجن جزء ورك سدر خونه قد تفخود ود أبخا دسرح خدام زوجوج أنا أفتي حرق دني جنهم سلخون حس حقهم ما يتمهار يخون ممر سحقهم أنا جن حرقه سلزة حواتي معاري أنا مريم تفوت الأدامي تعيت أيخون إما أنا حرفنا يخوني حرفنا بقان قخرنا حرفنا بنا كجرا خرنا نوري واي نحفت أغرق لخان زخن أخي زودرو تفوترو أو أدامي معولنا أيخوني كلكي بزعقات أمز حفتي معاري أستاذ نأكو شجراو لكومنت مفتوحو تصحفوا تخلوهم أنا لكم لسولكم ولا بوست عيول كمل لس مالت الكرات خطاتلتي ليدما حنت حفتنا تر أولاتني مالتو وين هنا اللي حنت حفتنا حاونا رو حفتنا اللي استي زاهر مسكين مريتي كوع سلام مس أخي فتوتي مريه انت قرويو
ሓሳብ ደስ በሃሊ እዩ ግን ብመንፈሳውን ምጽና ዛናተይ ናደትና ሽን ደው ይቀኒልኝ ክረታይሊ መንፈሳዊ ክመጽእ ደስ ይለኒ ብዙሕ ኣፍልጦ ነገር ስለደይብለ ማለት እዚ ተኣንንኻይ ጠንክርኻይ ስለድመጽና መጽሓፍኩ ማለት ብይኹን ይኹን ብግምት ግዛዕ ምዛዕ ትዛረቦ ነገር ኣይኸነይ ብማልዳም ሽንክ መጽእክና ናብ መዝሙር ይኹን ዋላ ብተስሚ ይኹን ሽግራው ድክመጽእ ሓደ ማዕልቲ መት ዓለም ድፈቆዶ ከም ፍቃድ እግዚአብሔር ክመጽእ ዛጓልነይ ሽን ደው ያን መስተሕ መጽእ እና ብዙሕ ኣፍልጦ ደይብለ ላኹን ቅዳሚ ሽግር ኣይውሊ ና ክመጽእካ ትኽንበላ ኣርኽራት ተኸታተልተይ እዚ ድመስል ጾንሕ ጥያቄ ፖስት ተልካ ህንድስ ጠየቕካኩ ንሕ ፖስት ደማ ህንደ ያም ጥያቐን ሰብስረው ዋይ ትምሳቴ ፖስት ይወልካ ህንድስ ጥያቄኩ ንሕ ፖስት ቪዲዮ ካሜኡ ትምሳቴየ ና ሰላም ዶ እና ዝሮ ሓቴ እዚ መስል ጾንሑ ሓድስት እናኻትኩም ላይክ ሼር ሳብስክራይብ ሽግራውሊ ኣብ ኮመንት ለጽሓፉ ለደማ ማለቱ ሓድዝን ተስምና ኻትና ጨጉሪ ና ምቕጣና ምርጓድ ጸውያና ክንለ ና ቀስልኻ ምንጋር ለጸወያኒ ቀስልኻ ምንጋር ብደቃላኒ ፖስት ኩደ ደቃ ኣስተራግዕኻ ኣነጋግ ቀስልኻ ትናገሮ ኣስተኻኽልኻ ትናገርኩ ሃመይ ብኻኡ ማርያም ነው ብደቃላ ዓለም ማለቱ ብደና ንሕላም ትናደ ማለቱ ብስርዓይ ነገር ልቁም ወዳብለኒ ልቁም ማለቱ ኣተ ማርያም ነው ልቁም ወዳብለኒ ፍርማ ተኾነ በቃ ይብል በቃ ቀስልኻ ምንጋር ኣይኽእሎይ እና መድሓንቲ ንሕነው ኾንለ ማለት ሶሻል ሚዲያ መድሓንቲ ደግነ ይለዋ መድሓንቲ ንሕነው ኾንለ መድሓንቲ ፍጦርለ ትምሳባት በተሰበ ሓፍታትኩም ቀልጥፍኻ ምንጋርናም ቀስልኻ ምንጋር ኣቡዮንሎ ሽክር ወለኹ ብድሕረ ድወቅዕ ንሰብ እንድመስል ያላህ ብለን እንድመስል ቀስልኻ ምንጋር ኣይኽእሎይ ያወራካትኩም እና ሓተይ ማዕረይ ዛለ ተሓወርኒ ቀስልኻ ምንጋርለ ተሓወርኒ እድምጽ ኣብልዎ ቀስልኻ ምንጋር ማለቱ ምኻልስ እንለኸዋ ሓሜልክ እናጎር ኣስትያት ኮመንትኩም ኣይፈለን ያ ኣኽኩራት ተኸታተልተይ እዛኣት መስል ሕተና ዛ ፖስት ማቴወል ኸይኳ ዝተሓተትኹ እና ዝኡድ መስል ኣቱም ሰባት እየ ብዝሓደ ገጸኩ ዓሞ ያዳምጽ ኣለኹ ለዓለጉ ኣቦለኽኩ ኣታይ ኑሮ ዝዙር ኣይዘና ብተስፋ መትና ዓለም ዝስማዕ ለወረ ዝስማዕ ለድምጽ ዳርየ ይሰውረልና መድሃን ኣነ ኣቦ ይሰውር ኣቡል ዳርየ ይሰውረልና ኣቱም ሰባት እየ ድምጽ ዳርየ ስማዕ ዳጅት ለድና ምሕረቱ ይጠምተና ብሓጢያት ናተይኾነ ሃም ሓጢያት ናተይኾነ ሃም ቸርነቱ ሃም ምሕረቱ ይርድአና መድሃን ኣነ ኣቦይ እና ዝሮ እዛኣት መስፀን ሓትሕዝተና እስካ ሓድስ ቪድዮ እስካ ሓድስ ትሕዝቶ ንጋነ ሰሰና ኢላዋልኩ ሓተይ ማዕረ ጽዋ ብዝሕኽላትኩም ትርጉም ደይብሉ ጽዋ እና ሳትኩም ለማለት ተቀስኻ ምን ንጋር ተይተዋሃም ዝለኽ ደዓምኩ እናገር ለኸላ ጸወኽ ማ በትንክሽ እናገር ለኻትም ሰባት ትኾን ትንክሻኽ ተወቀለኽ ከይትውድኒ ትንክሸኩ እናገር ለኻ ዓረብዋ ሃምዚ ውለኹ ነታ ቆልዓ ማለቱ ሄይ ነገር ማእፈ እናገር ለብዛ በትንክሽ ሃምዚ ውለኻዋ እናሕዋተይ ማዕረ እስካ ሓድስ ቪድዮ እስካ ሓድስ ትሕዝቶ ንጋነ ሰሰና ሽግራውሊ ኮመንት ደስ ብለካትኩም ኮመንት ጽሓፉ ፖስት ኣይወልክዳሚ ብሃምዝታት ዳና ጠቃሚ ድኾነ ሓሳብ ኮመንት ጽሓፍለ ተመድሓንቲ ቀስኻ ምንጋርለ ሓደራኻትኩም ተኸታተልተ መልስሃው እንድሕት ትፈልጡ ጓለ ኣይንፈልጣ እንድሕት ትፈልጡ ጓለ እዛ ኣብ ኣሜሪያ ዛ ስተይ ወድኒ ወላ ጻዕዳ ሽንጉርቲ እንድሕኹን ጻዕዳ ሽንጉርቲ ክበልዕ ሽግራውሊ ብድኾነ ይኹን መድሓንቲ ጥራሕ ይኹን ዳም እዛት መስትና ባይ ጽዋብ ዝሕልኹም ፍትወዳ ብለኩም ዘን ዓለም ንወርለ ቻው